أم الغالي، يا مصنع الرجال، يا مزرعة كرم وشهامة وبحور تضحية وإخلاص وأمانة، يم النفس العفيفة والشرف عنواني، يم النفس العفيفة والشرف عنواني، يا نبع الوفا والإخلاص، حقك يا أمي على راسي، حقك يا أمي على راسي، يا كل ست في مصر من السلوم لأسوان، حقك في رقاب الرجال دين، حقك حيرجع مهما طال الزمان. حالف بربي وديني وتشهد علي الخلايق، اللي خاط في عرضك هيجيله يوم ويركع تحت رجلك ويطلب السماح. لكل ست مصرية ما تزعليش، لكل ست مصرية ما تزعليش، اوعي تزعلي، اوعي يما، اوعي يا اختي، اوعي يمو العيال تزعلي، يا بنت الحسب والنسب، يا بنت القبائل والعائلات، يا أصيلة والأصل من أصلك فصل توب، يا أصيلة والأصل من أصلك فصل توب، يا عفيفة يمو الكرم والأخلاق، اوعي تزعلي. بس ازاي تزعلي، ازاي تزعلي، ازاي تزعلي وانت خلفتي رجال وربيتي اسود من الموت متهاب، وزرعتي في قلوبهم النخوة والشهامة، وعلمتيهم انه الارض والعرض يهون عشانهم العمر، وانه الحياة بالعار الموت اهون واحسن منه. لكل ست مصرية ما تزعليش، اصل اللي غلط عبيط ما يعرفكيش ولا يعرف معنى للكلام، المعنى انه خسيس جبان عديم النخوة والإحساس، عديم النسب والجدود، ولا يساوي في سوق الرجال مليم. والعيب على اللي استضاف، العيب على اللي استضاف اتنين مخنثين ما يعرفوش معنى للرجولة، الطينة من العجينة، وأمثالهم سبب انقسام الناس وسبب الانهيار في القيم والمبادئ. عايزة ايه من ناس قدوتها يسرى وامها فيفي، عايزة ايه من ناس قدوتها يسرى وامها فيفي. خلاص قرفنا والصبر في قلوبنا نفذ، والنفس خلاص عافت، وسكتنا مش خوف، سكتنا حب في الوطن بنخلوها علينا شوي. لعمرنا انتظرنا وظيفة ولا قدمنا على شقة، وعمرنا ضايع في الغربة، مسافرين وسايبين ورانا حريم زي الرجال، محافظة على العرض وباقي على العهد والود، ومربي الولد على حب التقوى وحب الوطن والدين. أنا مش بلوم السبكة، أنا مش بلوم السبكة، قليل الأصل ما يتلام، أنا بلوم جهاز إعلام أصفر موجه للفتنة وللتضليل، ومذيع مخنث ما يفهم في الأمور شيء. أنا بلوم جهاز إعلام أصفر موجه للفتنة وللتضليل، ومذيع مخنث ما يفهم في الأصول شيء. خير رمضان يا كلب، ملعون ظهر اللي جابك، تجرأت يا واطي بتغلط في سيادك، ياك عزرائيل جالك. افهم يا واطي، أنا الصعيدي، أنا الأصل، أنا التاريخ، أنا الحضارة، أنا المنفلوطي وأنا طه، أنا الأبنودي ورفاعة الطهطاوة، أنا رشدي فكار وأمل دنجل وعبد الرحيم منصور. افهم يا عديم النسب والجدود، أنا الأصل، أنا مصر، أنا صاحب الأبراج والعقارات والشركات والتجارة في القاهرة وفي اسكندرية وفي كل مدن الجمهورية، أنا صاحب المخبز وصاحب المقلة وصاحب القهوة، أنا المقاول وأنا العامل وأنا المزارع، أنا حفيد الملوك يا كلب، ملعون أبوه اللي جابك. افهم يا غبي. يا كل أخت وأم وزوجي، يا كل ست مصرية، يا أشرف من الشرف وأطهر من الطهارة، اللي خاط في عرضك خسيس وتمن ورصاصة، وآخرتها إيه يعني؟ وآخرتها إيه يعني؟ مش مهم مهما كلف الأمر. عايشين في الغربة وكل يوم يمر نقول اهو مر، يا ترى بكرة هيمر ولا؟ عمرنا ما خفنا من الموت ولا عملنا له حساب. هو في حد في الدنيا بيموت ناقص عمر؟ ولو جانا ياك هنستخبوا منه، اكيد هناخدوه بالحضن. وحياة اجمل سنين العمر اللي عدت في الغربة وقسوة الفراق، وصبرك يا اصيلة اللي من جبال، حقك لا يرجع يا امي يا اختي ويم العيال ويم الرجال.